مئے گلیں چاروکاں، مرچی مئے آؤکیں مہمان ہچ توسیپ و ستا ءِ محتاج نہ۔ بلوچی ادب ءَ اے یک انچیں نامے، بلوچی ادب ءِ پٹ و پولکار، ندکار و شاعر۔ منتواراں کہ شما مروچی منا اے دیوان ءَ توار کت و اے پہ من مزنیں یک شرپے کہ من ادا مروچی شمئے گلگدارگی موجود آں۔ اولی جست چہ بانک ءَ۔ بانک، تئی پجار و وانگ و زانگ؟ او ند نام منی زاہدہ رئیس راجی ایں۔ منی کماش ءِ نام محمد سلیمان رئیسی ایں۔ منی بن و بیہ بگان کسرکند ایں و جاہمنند ماں کراچی ایں۔ وانگ و زانگ ءِ بندات کراچی ءَ بوتہ، دانکہ گریجویشن کہ من ماں سائنس ءَ کتگ، چہ کراچی دانشگاہ ءَ کتہ و پدا ایم اے کتگ اوں چہ بلوچستان یونیورسٹی ءَ، جی۔ بلوچی زبان و لبزانک ءَ۔ و پدا ایم فل کتگ اوں چہ بلوچستان یونیورسٹی ءَ و بلوچی زبان و لبزانک ءَ۔ چہ ایشی ءَ ابید منی گورا کمپیوٹر سائنس ءِ 3 سال ءَ وانگ و زانگ ہستیں و من ہمے پڑ ءَ پدا کار کتگ۔ دومی سوال گوں ترا اش انت، شما بندر ءَ اردو نوشتہ کتگ۔ ماں بلوچی ءَ چون و چہ پیم اتکگ ئے؟ شما گوشت کہ منی بندات چہ اردو ءَ بوتگ۔ ما اگاں بگوشاں کہ منی بندات چہ اردو ءَ نہ، بلکہ چہ بلوچی ءَ بوتگ، رد نہ باں۔ ہما وہدا کہ من کلاس 6 ءَ اتاں، من اولی یک لچھے نبشتہ کت بلوچی ءَ، یک زانتکارے ءَ پیش داشتیں، آئی ءَ دلبڈی ءِ جاہ ءَ ایراد گپت یک چکے ءَ، گڑا من چہ ایشی ءَ دلپروش بوتاں۔ گڑا من بلوچی یک کرے ءَ کت، اردو ءِ تہا من آزمانکاری ہم کنگ ءَ اتاں، چہ کلاس 7 ءَ و نبشتانک ہم نویستگاں و پدا وتی ہمے کہ گوشتانک اسکول ءِ زمانگ ءَ بیتگاں، آ ہم وت نویستگاں۔ بلے لبزانک من بگوشاں کہ من اردو لبزانک ءِ نیمگ ءَ کہ اتکگاں، آ 14 سال ءِ عمر ءَ اتکگ اتاں۔ و اے سفر منی روان بوتگ ءَ داں یک مزنیں مدتے ءَ۔ شما اے بزورے کہ من اردو ءَ کہ منی چاپ بوتگاں، انڈیا ءِ تہا چاپ بوتگاں، ہندوستان ءِ تہا، یعنی سعودیہ ءَ چاپ بوتگاں۔ ہاں، سعودیہ ءَ چاپ بوتگاں، امریکہ ءَ چاپ بوتگاں۔ یک مزنیں مدتے ءَ پد وہدے کہ بلوچی سائٹ من بنگیج کت، اودے مردمان ءَ منا سکین دات کہ تو بلوچی ءَ دیما برگ ءَ ئے، تو پرچے وت بلوچی ءَ نبشتہ نہ کن ئے؟ ہما کہ ترس کسانی ءَ منا گون ات، من وتا ظاہر نہ کت، دیما نیارت، ماہل بلوچ ءِ نام ءَ شعر نویسان کت، آزمانک نویسان کت، پدا مئے زانتکاراں زرت، آیانی تصحیح کت و آساپ ءَ چاپا دات۔ یک مدتے ءَ رند زانتکار لہتے مردم اتاں، بیگ محمد بیگل، غنی نقش، اصغر علی آزگ، ایشاں جست کو کہ زاہدہ پرچا نبشتہ نہ کنگ ءَ ایں؟ منی کماش ءِ گورا جست ئے کو، منی کماش ءَ گوشت، نبشتہ کنگ ءَ ایں ماہل بلوچ ءِ نام ءَ۔ گڑا آیاں گوشت، زاہدہ رئیس راجی ءَ وت یک پجارے گون ایں اردو ءِ تہا، پرچے اے پجار ءَ گوں دیما نیایگ ءَ ایں؟ گڑا ایشاں منا پدا سکین دات کہ ہنا دو نام ءَ میا، یک نامے ءَ بیا۔ و من زاہدہ رئیس راجی ءِ نام ءَ پدا چہ ہما وہدا نبشتہ کاری بنا کت۔ آزمانکاری بنا کت، شاعری، یعنی کنان کت بلوچی ءِ تہا۔ بندات ءَ حتماً آ نمونہ نہ یا کہ یک، من بوشاں، یک شریں شاعرے ما جوڑ بیتگاں یا شریں نبشتہ کارے ما جوڑ بوتگاں۔ بلے بلوچی ءِ نیمگ ءَ کم کم ءَ مردمانی راہشونی ءَ، لہتے ایراد گروکانی سوب ءَ، لہتے راہشونی دیوکانی سوب ءَ من بلوچی ءَ وتی گام دیما بران کت۔ منی بلوچی ءِ تہا، ہمے بچارے کہ من بندات ءَ، یعنی بنگیج تو منی کار چہ 2005، 2006 ءَ بوتگاں۔ بلے تچکا اگاں بگوشاں کہ منی لبزانک ءِ کار کہ مجگی رنگے کہ دیما اتکگاں، آ 2010 ءَ رند اتکگ۔ جی، جی۔ 2014 ءَ کہ منی کتاب چاپ بوتگ اردو ءَ، آئی ءَ چہ پد من بلوچی آزمانکاری ءِ نیمگا ہم اتکاں، گدار نویسی ءِ نیمگا ہم اتکاں، نگدکاری ءِ نیمگا ہم اتکاں و بازیں کارانی نیما آیان بیتاں و منا پدا بازیں دلبڈی ہوں رسان بیت۔ اے نہ کہ تانا ایراد گرگ بیتا، بلکہ من اے گوشاں کہ ہما وہدا من وتی استاد ڈاکٹر اے آر داد نہ دیستا بیتا۔ منی پتا گوں دچار کپتگا، آئی ءَ یک، منی ہیالا، یک روتاکے ءِ تہا منی دیستگا کہ من یک نگدے نبشتہ کتگا نعیم وفا ءِ سرا، اے کتاب ءِ سرا۔ او گڑا آئی ءَ منی پت ءَ یعنی گوشت، گوشی زاہدہ شریں پڑے دست گپتگ۔ دست گپتگ۔ گپتگا۔ تو اے حساب ءَ من بلوچی ءِ نیمگا آیان کتگا۔ باز وش بانک، منی ہمے سوال ءِ تہا یک سوالے۔ آیا تو مرچی اردو انگا نبشتہ کنگا ئے یا اردو تو نبشتہ نہ کنگا ئے؟ اردو اولا من سک باز نبشتہ کتگ بیتا۔ چوشیں فی البدیع مشاعرہ نہ بوتا کہ من اودا بہر نہ زرتا۔ چوشیں کتابے کہ منی دیما اتکگ نہ بوتا کہ من آئی سرا وتی دیدانک نہ داتگ۔ استاداں ہم منا وتی کتاب دیم داتا بوتا، منی ہمکاراں وتی کتاب دیم داتا بوتگاں۔ او ما ہر وہدا یعنی پہ اردو ءَ ساڑی بوتگوں۔ پدا ما اردو ءِ جی، جی۔ جہد ہم باز کتا، بازیں دیوان پہ آیانا اڈ کتا داتگاں۔ مزراب ءِ من وت نائب شونکار ہم بوتگاں۔ بلے من وہدے کہ بلوچی ءِ نیمگا اتکاں، من یک چیزے مارت کہ منی بلوچی سک باز اردو زدگ بوان ایں۔ ہاں۔ انگریزی زدگ بوان ایں۔ بلے۔ او ہر جاہ منا گوشگ ہمے بوتا، زاہدہ تو گپ و تران کنے، تئی انگریزی سک باز ایں، تئی اردو سک باز ایں۔ نوں من چارت کہ باید ما کموکے دوئیں زباناں چہ کموکے وتارا گستا بکناں، وتی ماتی تانکہ وتی ساچشتانا شرتر دیما بیاراں۔ انوں ہم برے برے چوش ہست ایں کہ من آن لائن منا توار کننت ایں، فی البدیع مشاعرہ انت تہا ما بہر زوراں۔ برے برے گوشنت تو بیا اے جاگہ ءَ گپے بجن، ما گپے جناں، بلے سک باز ایں، گیشتر من بلوچی نیمگا آں۔ باسک چی یے؟ باسک لبزانکی دیوان و کتابجاہ ءَ بلوچی زبان ءَ چے داتگ و باسک چہ بلوچاں چے لوٹیت؟ باسک بندر ءَ بلوچی لبزانکی دیوانے، ہمے کہ من اڈ کتگ۔ من نوکی معلوم بوتگاں کہ چہ منا ابید ہم لہتے مردماناں باسک ءِ ناما گل جوڑ کتا بیتا و دیوان جوڑ کتا بوتا، بلے دامگ ءِ سرا، نیٹ ءِ سرا باسک اولی دیوان بیتا کہ زبان و لبزانک ءِ دیمروی ءِ کارا بوتا۔ آئی ءِ اولی مول و مراد بلوچ، بلوچی و بلوچستان ءِ بابت ءَ مردماں معلومداری دئیگ بوتا۔ ادا بلوچ یکجاہ کنگ بوتگاں، پرچیا کہ چہ ایشی ءَ پیشتر ہمینچو نیٹ ءِ سرا بلوچی سائٹ بوتگاں، درا بلوچ ہیکرے ءَ، درآمدے ءَ نہ، بلوچ ہیکرے ءَ ہیک کتگاں، ہراب کتگ بیتگاں۔ گڑا اے دراہیں مردم منی گورا اتکاں۔ یکے تو بلوچانی یکجاہ کنگ بوتا، دومی بلوچانی ساچشتکاری دیما آرگ ءِ لوٹ و یک جہد بوتا، جہد بوتا۔ جی۔ پدا بلوچ ازمکار کہ اے نیمگ ءِ بلوچستان یا آ نیمگ ءِ بلوچستان ءَ بوتگاں، ما اشانی بابت ءَ نزانتگیں۔ مئے جہد ہمے بوتا کہ اشانی بابت ءَ دیما آرگ بہ بیت، دانکہ ما سرپد بہ بئیں کہ کئے کئے آں۔ ہمے دابا بازیں بلوچی گوشندہانی سوت جی۔ مئے دسترس ءَ نہ بوتگاں۔ گڑا اے دیما یارگ بوتاں۔ چہ ایشی ءَ ابید بلوچاں بلوچی لباس کہ مئے بلوچی پشک ایں کہ آ زمانگ ءَ سندھی پجار ایشی ءَ دیگ بوتا، ایشی ءِ نمائش ایر کنگ بوتا بلوچی دیوان ءِ سرا۔ دگہ سائٹے ءَ یا دگہ سائٹے ءَ۔ بلے۔ دگہ سائٹے ءَ کہ پاکستانی سائٹے ءَ۔ جی، جی۔ اودا یک سندھی ءَ بلوچی پشک جالا سندھی لباس داتگ ءَ۔ و منی باوست کنگ ءَ پد ہم آئی گپ ءِ سرا دلجم نہ یا، راضیگ نہ یا کہ اے بلوچی ایں۔ گڑا اے وہدا من شوہاز کتگ ءَ یک گوہرے، بلاگر ظاہر ءَ، آئی ءِ تہا یک بلوچی پشکے است۔ من آ چارت، من ذہن ءَ اے گپ ات کہ یک بلوچی گدانی نمائشے ایر کنگ بہ بی۔ جی۔ اے سک سوبمندیں یک نمائشے ات۔ و چہ ایشی ءَ پد بازیں مردماناں پدا وتی بلاگر، سائٹ وغیرہ ءِ سرا اے دئیگ بنا کت۔ پدا باسک ءِ سرا ان پیج ءِ تہا بلوچی ٹائپ کنگ سوج دئیگ بوت۔ جی۔ باسک ءِ سرا جہد کنگ بوت کہ فوٹوشاپ ءِ سرا مردمانا کار کنگ سوج دیگ بہ بی کہ شما چتو دگہ قومانی شعر و پربنداں یک دگرا دیم دیگا اتاں، بلوچی ہمے رنگا اڈ بکن اتاں، یک دگرا بیت کام۔ جی۔ پدا ہمے دابا ادا سوج دیگ بیت بلوچی، اردو، انگریزی۔ سے سیکشن؟ انا، بلوچی، اردو، انگریزی سوج دیگ ءِ من یک سلسلہ بنگیج کت۔ جی، جی۔ پدا ہنچو مئے گورا لہتے دگہ زانتکار است اتاں، گلانی بزانت ءِ سرا آیانا سرحال بنگیج کت۔ جی۔ بلوچی بتلانی سرا آیانا سرحال بنگیج کت۔ جی۔ بازیں استاد مارا گون اتاں، آیانا بلوچی لبزانک ءِ رہشونی ءِ کارے بن چین دیما یار۔ دیما یار۔ اردو ءِ سرحال بازیں دیما اتکاں۔ جی۔ ہما بلوچ کہ دری زباناں نبشتہ کنگا اتاں، اردو ءَ، فارسی ءَ، انگریزی ءَ، عربی ءَ، جی۔ آ دیما یارگ بوتاں۔ بلوچی کتاب تاک تاک ءَ شنگ کنگ بوتاں۔ باز وش۔ اے سلسلہ تاں 2005 ءَ بگر دانکہ 2007 ءَ روان ات۔ یک مسلسل 2 سال۔ مسلسل جہدے استا۔ اے وہدا ما سیاسی ہم بازیں چیز داتا بوتگیں، حال تران ہم بازیں داتا بوتگیں۔ مئے نزانتکاری پرچہ کہ ما فارسی نزانتا بوتا، عربی نزانتا بوتا، لہتے مردمانا انچیں چیز داتا ما نپہمتگاں، گڑا ہمے سببا ادا ہم بند بیتا، اودا ہم بند بوتا۔ رندا مارا براتے حال داتگا کہ اے شریں چیز نہ، گڑا ما دیر کتیں۔ بلے۔ آ درائیں چیز دیر کتیں۔ اے یک فیزے استا۔ پدا بلوچی فونیٹک کیبورڈ جوڑ کنگ بوت۔ جی۔ پرچہ کہ اردو سائٹ ءِ سرا مردم یونیکوڈ ءِ سرا ٹائپ کنگا بوتگ۔ بلے، بلے۔ گڑا بلوچی اولی فونیٹک کیبورڈ من جوڑ کو، او مردمانا شون داتیں، سرپدی داتیں کہ چے رنگا شما باسک ءِ سرا یا دگہ چاگردی رسانکدرانی سرا یا دگہ سائٹانی سرا، ای میل ءِ سرا بلوچی ءَ ٹائپ کت کنیت۔ اے دراہیں کار کنگ ءَ پد ہمے وہد ءَ 2009 ءَ پدا فیس بک کہ مارا سرپدی رسیت کہ فیس بک ہم یک چیزے ہستیں۔ Social media. Social media و یک فیس بک ہم یک سائٹے ہستیں۔ گڑا اودا ما وتی یک تاکے و یک گروپے جوڑ کتیں۔ جی۔ بلوچی لبزانکی دیوان ءِ نام ءَ۔ 2010 ءَ کموکے مشکل اتک مئے وتی باسکانی نیمگ ءَ چہ، گڑا ما آ بند کتیں۔ ہما گروپ ہلاس کتیں، پدا چہ صفر ءَ بنگیج کتیں۔ ہنوگیں ہمے دیوان ءَ کہ شما باسک ءِ سرا گندگ ءَ اتاں، فیس بک ءِ سرا گندگ ءَ اتاں، اے چہ 2010 ءَ رند ئیگی۔ ہاں۔ آ پیسریگین ءَ ہم 10,000 ءَ گیش باسک مئے بوتگاں، ممبر بوتگاں۔ چو کہ 2005 ءَ چہ شمئے یک ایدریچی باسک ءِ سرا بنا بیتا۔ ہاں، بالکل۔ ما یعنی ہما روانی نوں 18 سال بی سرجمی ءَ کہ ما ایشی سرا کار ءَ ایں۔ جی۔ بندات ءَ بازیں کمکار بوتگاں، کمکار شما بزورے کہ علمی کمکار۔ منی وتی کماش ہم کمکار بوتا منی کہ بازیں کتاباں چہ آئی ءَ منا سرپدی نہ، آئی ءَ وت ٹائپ کتگ ءَ منا داتگ۔ داتگ، ہاں، داتگ، باسکا ایر کتگ، یعنی زحمت آئی ءَ کشتا۔ پرچہ کہ آ وہدا من وت کارا بوتگاں نا۔ بلے۔ کارا بوتگاں، سک باز وقت دات نہ کتا۔ جی، جی۔ ہمے رنگا آئی ءِ تاک و چینے ویب سائٹ جوڑ کنگا بندات ءَ نادر نوحانی ءَ کمک کتگ تاں 2 سال ءَ۔ و رندا پدا عاصم ءَ کمو باز کمک کتگ۔ رندا ما چارت وتی کارا مردم وت بکن بہتریں۔ جی۔ او چہ ایشی ابید لبزانکی کارانی توکا من گوشاں حاصل نور دشتی ءَ بازیں کتابے منا داتگ۔ اسحاق خاموش ءَ منا کتاب داتگ اتاں وتی۔ کمکی۔ کمکی۔ و پدا منا غمخوار حیات ءَ براہوئی کتاب منا ہمینچو منا باسک ءِ سرا استاں، درہیں غمخوار حیات ءَ داتگ اتاں۔ باز وش۔ او لہتے سوت کہ است اتاں کہ مئے گورا یہ البم نیست، ثابت رند ءَ دیم داتگ اتاں۔ اے سب بازینا کمک کتگ۔ راہشونی مردمانی کنگا حسن جانان گون بوتا، ناکو امیرے گون بوتا، ولید گرگونے گون بوتا، دگہ بازیں مردمے گون بوتا۔ انوگیں بابت ءَ من شما اے بگوشاں کہ باسک ءِ فیس بک گروپ بہ بی یا تاک بہ بی، اودا منا کمکار ہستیں۔ ایوب بلیدئی، منی ہمراہ ایں، فرسٹ نام؟ جی؟ فرسٹ نام یا نا تو ہمیں لڑا؟ لڑا، یعنی تو بزر کہ منی ہمراہ، منی کارگشاد آں۔ کئے بوتگا نا؟ منی اول سرا وا ناکو امیری منی ہمراہ بوتا، منی وتی جندے برات سراج گون بوتا، او اول سرا اسلم ہوت ہم گون بوتا، بے عمریں۔ بنداتا۔ او بنداتا فیس بک ء۔ بلے رندا پدا ٹیم ء زر زانے مردم کہ باز بیتیں، ناتپاکی ہم بی، بازیں چست ایر ہم بیتیں۔ وہدے ہمراہی لاتینانی یل دیان کتا۔ جی۔ پدا ضیاء بلوچ ہم آئی گوما ہمراہ بوتا۔ او رندا، یعنی انوگیں وہدے اگاں ما گپا بجناں، انو منی اصغر زہیر منی ہمراہ، حاصل نور دشتی منی ہمراہ، جی۔ ایوب بلیدہ منی ہمراہ ایں، منظور احمد منی ہمراہ ایں۔ فیس بک ء سر۔ فیس بک ہما پیج ء سرا۔ آ، پیج ء نا، گروپ ء سرا۔ بلے کہ 2015 ء رند کہ من ڈیجیٹل لائبریری جوڑ کت۔ جی۔ اے تانا منی وتی جندے جہدے۔ ایشی نکان ہم من وت درست مچ کتگاں، من وت ادا رد و بند داتگاں، وت درائیں کار کتگاں و تاں روچ مروچی من وت کنگایاں۔ بازیں مردم منا گوشی کہ زاہدہ مارا کمکار بزور، بلے گوشی یک رندے مار وارتگیں مردم نا، رندا سادے گورا ترسی، مشکے اوڑے گورا ہاں ترسیتے، گڑا پمشکا ما بازیں مردم ادا ہوار نہ کتگ، وت تہنائی کارا کنگایاں۔ و الحمدللہ تاں اے وہدا چہ 200 ء گیش مئے گورا بلوچی کتاب آں۔ پی ڈی ایف کتاب، پی ڈی ایف کتاب آں۔ ہاؤ۔ او تاک و کوہنیں تاک و ماہتاک و روت چینا، تاکبند ہم باسکے سرا استاں، اے نیمگے ہم، آ نیمگے ہم استاں۔ او پدا رجانکی کتاب ہوں استاں، او پٹ و پولی کتاب ہم استاں، زبان زانتی کار ہم استیں، او بندپتر کتاب ہم استیں، سائنسی ہم مواد ہستیں، نکان ہستاں، او دین زانتی ہم ہستیں۔ بازیں، یعنی تو بزور کہ بلوچی ہمک تک و پہنات کہ علمی آ درست من جاہ داتگ۔ او پدا دگہ یک کارے من ادا ہمے کتگ کہ بلوچی ہمینچو ندکاراں، پٹ و پول کاراں، جی۔ شاعراں، جنیں آدماں آیانی سیکشن جتا کتا، مردیں آدماں آیانی جتا کتا۔ تاکاں چو پچ کنے، اے درانی نام تی دیما کاینتیں۔ ترا اگاں یک مردمے بابتا جست کنگی، تانا یہ ناما شواز بکن، ترا یہ بابتا درائیں سرپدی رسی۔ منی دگہ یک جستے گوں ترا اشیں۔ انوگیں یا نوکیں دورے لبزانک ء شما بلوچ جنیں آدمانی کرد ء چون گندیت؟ بلوچ جنیں آدمانی کرد ء اگاں بچاریں نوکیں لبزانکی دورے، تو ہما وہدا کہ مئے مردیں آدماں بلوچی نبشتہ کنگ بنا کتگ ء، 1950 دہک ء، اے وہدا بلوچ جنیں آدم ہم دیما اتکگ۔ اولی جنیں آدم کہ آئی ء نام مارا چہ بندپتر دست کپیت ایں، آ طاہرہ عالیانی ایں۔ آئی ء یک رجانکے نون میم راشد ء بیت، آئی ء شنگ کنتیں ماہتاک اومان ء تہا۔ پدا طاہرہ عالیانی چوشکہ نون میم راشد ء رجانک ء نام ء نہ دنتیں، چاپکار آئی ء ساچشتکار ء جہت ء دیما کاریت۔ گڑا بانک گوہر ملک کہ میر گل خان نصیر ء جنی چکیں، آ چاری کہ نون میم راشد ء کتاب منی گورا ہوں استیں۔ اے بانک ء وتا رجانکار پرچے پدر نہ کتا؟ گڑا چے کنتیں، چہ ہمے کتاب ء دگہ یک نبشتانکے زوری رجانک کنتیں او وتا رجانکار ء جہت ء دیما یعنی پدر کننتیں۔ تو اے حساب ء مارا بندات ء دو نام گندگ کاینتیں، طاہرہ عالیانی، چنائی ء راشدہ بلوچ ہم استیں، بلے اے رندیگیں۔ او یکیں گوہر ملکیں۔ گوہر ملک ء رجانکاری مارا ادا چہ دیما، مئے دیما کیتیں۔ پدا بانل دشتیاری ایں۔ بانل دشتیاری 1956 ء 15 روچی چے نبیتے، تاکبندے بی زمانہ، آئی ء تہا کالم نویسی۔ اردو، بلوچی ء۔ بلوچی ء۔ بلو، ہو۔ بلو کپوت ء نام ء۔ وت بزاں بلوکے و مردمانا رہشونی دیانی۔ آئی ء درشانداب انچوشیں کہ مئے مردم ہمے گوشاں کہ فکشنے یا کسہی لبزانک ء بہرے۔ بلے آئی ء ہچ جاہ ء ظاہر نہ کتا، پدر نہ کتا کہ من کجا کہ فکشن ء توکا ایں یا آزمانکے نویسگا ایں۔ لہتے مردم نزانتکاری ءِ توکا ایشی ءَ گدارک ہم گوشاں۔ بلے ایشی ءَ ہمے کالم 13 در ءِ توکا ایشی بلو کپوت ءَ نویسیت ایں۔ ادا ایشی ءِ بلوچی چو لبزانکی وڑا اے گوشی کہ منی وتا لبزانکی بلوچی پیشدارگ ءِ جہد ءَ کاں، بلے لیاری ءِ چاگرد ایشی ءِ تہا پدر بی۔ اے چاگرد، ہاؤ، چاگرد ءِ جیڑہاں دیما کاریت۔ جنیں آدمانی جیڑہاں دیما کاری۔ نشہ ءِ آماچیں مردمانی لوگ ءِ مردم چتو بنت ایں۔ بے وانگی چطوریں، بے روزگاری چطوریں، اے ہما زمانگ ءَ اے وتی ہمے کالم ءِ تہا دیما کاریت ایں، 15 روز، چہ 15 روچی زمانہ ءِ تہا۔ و اے 15 روچی زمانہ یکشلا چاپ نہ بی۔ مثال، ایشی ءَ 10 یک برے بنت ایں، پدا چیزے سال بند بیگ ءَ رند، پدا دو بہر یک برے بنت ایں، پدا منی خیالا 80 یک ءَ چیزے بنت ایں۔ اے نمونہ شنگ بی۔ پدا بانل دشتیاری چیزے شعر، آئی ءِ لہتے دستونک ہستاں، دستونک نویسیت ایں، بلے سک باز دستونک آئی ءِ نیستاں۔ من چوش کہ کموکے چکاستہ بانل دشتیاری ءِ دانکہ سید ہاشمی زندگ ءَ حیات ءَ، آئی ءِ زندمان ءَ آئی ءِ درائیں دستونک سنگ و پارسنگ ءِ تہا انت۔ بلے ہما موتکے کہ آئی ءِ چاپ بوتہ، ماہتاک بلوچی ءَ، یعنی باسک ءِ سرا ہوں ایر ایں، او آئی ءَ سید ءِ بیرانی ءَ پد اے موتک نوشتہ کتگ، آئی آ چہ وزن ءَ کمو کپتہ۔ گڑا چہ اے چیز ءَ من گمان ہمے کناں کہ آئی ءِ استاد سید ہاشمی بیتہ۔ و پدا منی گمان ہمیش انت کہ آئی ءَ شاعری باز نہ کتہ۔ آئی ءَ چہ پد آئی ءَ سک باز شاعری نہ کتہ۔ و کالم ہمیش انت کہ آئی ءَ 13 نویسیتہ۔ کتاب نیست انت۔ کتاب ءِ سرا یک حسابے پٹ و پولکاری کتہ ڈاکٹر عاصم زہیر ءَ۔ آئی ءِ ایم فل ءِ تھیسز بوتہ۔ آئی ءَ ایم فل ءِ تھیسز بانل دشتیاری ءِ سرا کتہ۔ و آئی ءِ سرا یک گلگدارے ہم ہستیں آئی ءِ توکا، و بانل دشتیاری ءِ زندحال ءِ بابت ءَ ہم داتگی، و آئی ءِ بلو کپوت ہم داتگی، آئی ءِ شعرانی بابت ءَ ہم داتگی۔ درائیں چیزیں سرجمی ہما کتاب ءِ تہا ہستیں۔ پدا ما چاریں بانک گوہر ملک ءَ، بانک گوہر ملک ءِ کار گیشتر۔ آئی ءِ آزمانک ہم باز انت، آئی ءَ رجانکاری ہم کتگ، آئی ءَ دود و ربیدگ ءِ سرا ہم نبشتہ باز کتگ، آئی ءَ تژن ءِ سرا ہم باز نبشتہ کتگ۔ و آئی ءَ، منی ہیال ءَ چاپ نہ بوتگیں، ہمے وہد ءَ کہ بانک ماہکان داوری ءَ لوٹت کہ بلوچ زالبولان ءَ کہ کار کتگ، بلوچی گیدی کسہانی سرا، گڑا من ڈاکٹر شاہ محمد مری ءَ گوں رابط کت۔ ڈاکٹر شاہ محمد مری ءَ آئی ءَ منا لہتے ساچش دیم داتاں کہ آئی ءَ گیدی کسہ ہم لہتے نزارتگاں۔ بلے۔ و آ ہم تقریباً یک کتابے ءِ قد ءَ بوتگاں۔ تو بانک گوہر ملک ءِ سرا پدا پٹ ءُ پولکاری کتا مجاہد بلوچ ءَ کہ ما پی ایچ ڈی اسکالر ایں، آئی ءَ کار کتگ۔ او اے گوشت کنے بانک گوہر ملک ءِ کتاب چنچو چاپ بوتا یا؟ کتاب آئی ءِ منی چم نظر ءَ چاپ نہ بوتا، یکیں ہمے پٹ ءُ پولی کتاب چاپ بوتا، اے دگہ کتاب انگت تنیگا منی چم نظر ءَ نہ گوستگاں، بلکہ چاپ بوتگاں من نہ دیستگاں، بلے انگت چاپ نہ بوتگاں۔ و چہ اشاں ابید این این دشتی، این این دشتی ہم 80 ءِ دہک ءِ شریں نبشتہ کارے بوتا، کسان سالیں جنکے بوتا۔ ایشی ءِ کتاب ہم بانک ءِ 2019 ءَ مئے پروفیسر ڈاکٹر رحیم مہر ءَ چاپ کنائینتگ۔ آ کتاب ءِ تہا بانک ءِ آزمانک ہم استاں، آئی ءِ تہا بانک ءِ چین ہم استاں، چی گوشنتی، لچہ ہم استاں، دستونک ہم استیں، او رم لچہ ہم استاں، افورزم کہ من چارتگ ءَ گوشتن ہم استاں۔ تو بانک این این دشتی ءَ منی چم نظر ءَ اگر اللہ پاک ءَ عمر گیشتر بداتیں، بلکہ یہ گیشتر کار کتگ ءَ، کسان سالی ءَ بزگ بیران بوتگ ءَ۔